تیرا خیال آیا، مٹے خیال گناہ دل سے، جو دل میں تیرا خیال آیا، کچھ اور خیالوں میں لایا ہی نہیں جاتا، ہاں جا کے مدینے سے آیا ہی نہیں جاتا، ہاں جا کے مدینے سے آیا ہی نہیں جاتا۔ ان عاشقوں سے پوچھو جو مدینے کی طرف لے کر بیٹھے ہیں، جو جھولیاں پھیلا کے بیٹھے ہیں، آنکھیں بند ہیں، اشک جاری ہیں، اشک موتیوں کی صورت میں ٹپک رہے ہیں، سفر گنبد خضرا کا جما کے بیٹھے ہیں، نگاہیں جھکا کے بیٹھے ہیں، مرشد کی بارگاہ میں آ کے بیٹھے ہیں، ارے قسمت بنا کے بیٹھے ہیں، قسمت جگا کے بیٹھے ہیں، جو مرشد کی بارگاہ میں آ کے بیٹھے ہیں وہ اپنی قسمت جگا کے بیٹھے ہیں، جو مرشد کی بارگاہ میں آ کے بیٹھے ہیں۔ رہندا وچ خیال مدینہ، دیکھا میں ہر سال مدینہ، رہندا وچ خیال مدینہ، دیکھا میں ہر سال مدینہ، پاک نبی لجپال دا صدقہ پڑ گیا اے لجپال مدینہ، جڑے جاندے شہر مدینے کرتا استقبال مدینہ، نصر حسن جپتا رہندا میرا لوں لوں پال مدینہ، میرا لوں لوں پال مدینہ۔ مدینے کی بات اس لیے کرتے ہیں، یہ جو نشاہی قادری درویش بیٹھے ہیں، جو اپنے پیر کی بارگاہ میں آ کر بیٹھے ہیں، پیر کے قدموں کے ساتھ جھکا کر بیٹھے ہیں، جو اپنے شیخ کی بارگاہ میں آ کر بیٹھے ہیں، ان سے پوچھو یہ کیا مانگ رہے ہیں، کم مانگ رہے ہیں، نصیبہ مانگ رہے ہیں، دیدار تیرا وقت نظام مانگ رہے ہیں۔ اور جیسا ہے ہم بھی ہیں نصیبوں کی تجلی کے بھکاری، آئینہ ہستی پہ جلا مانگ رہے ہیں، آئینہ ہستی پہ جلا مانگ رہے ہیں، یہ مانگ رہے ہیں کہ آوے چین سرور مدینے، آوے چین سرور مدینے، آوے چین سرور مدینے، ملتا کیف سرور مدینے، دلن ملتا نور مدینے، قطرہ قطرہ آب حیاتی، ذرہ ذرہ دور مدینے، روحاں دے رخاں تے لگدا رحمت والا بھور مدینے، روحاں دے رخاں تے لگدا رحمت والا بھور مدینے۔ انور سمجھے سب کچھ ملیا، زاہد سمجھے سب کچھ ملیا، لگے جے ایک ٹور مدینے، المدینہ چل مدینہ، اللہ تعالیٰ بھلا کرے، مرشد دے سر کے پتہ نہیں کرے، پتہ نہیں کہنی کہنی آگری ہو جانی ہے، المدینہ چل مدینہ، آج نہیں تو، آج نہیں تو، جنہیں نہیں بولتے نا مطلب ایک جانا نہیں چاہتے، آج نہیں تو، سارے رائے کے بولو آج نہیں تو، آج نہیں تو کل مدینہ، آج نہیں تو، آج نہیں تو، آج نہیں تو، چین دی آوے چس مدینے، سجنا جا کے بس مدینے، چین دی آوے چس مدینے، سجنا جا کے بس مدینے، مجبوری نو تکا دے کے آجا چلیے نس مدینے، مجبوری نو تکا دے کے آجا چلیے نس مدینے، بد بختی نو سینے لاوے خوش بختی ہس ہس مدینے، بد بختی نو سینے لاوے خوش بختی ہس ہس مدینے، او نت پوچھدا اے دل انور نو کدو جانا اے دس مدینے، ال مدینہ چل مدینہ، آج نہیں تو، آج نہیں تو، آج نہیں تو، آج نہیں تو، ایک تے دن تے رات مدینے، پڑھدی سب دی بات مدینے، پہندی سب سے جات مدینے، ایک تے دن تے رات مدینے، ہر شب ہے شب رات مدینے، پڑھدی سب دی بات مدینے، میرا آقا کملی والا کرم کرے دن رات مدینے، میرا آقا کرم کملی والا کرم کرے دن رات مدینے، جنت نو دی مات مدینے، ہر شب ہے شب رات مدینے، ملدی کرن دی سوغات مدینے، ملدی کرن دی سوغات مدینے، نصر اے درودہ والی لے کے ٹر جا سوغات مدینے، آل مدینہ چل مدینہ، آج نہیں تو، آج نہیں تو، آج نہیں تو کل مدینہ، کیونکہ جنہیں میرے نبی کریم دے ذکر اندر اللہ پاک نے بڑی مٹھاس رکھی، بعد اتنا کستوریاں امبراں تو او دے پاک پسینے دی پاس رکھی، او دی یاد وچ بڑا سرور رکھیا، پاوے ہجر وچ روح اداس رکھی، پر اونوں بلان کے میرے آقا جنہیں جنہیں مدینے دی آس رکھی، ال مدینہ چل مدینہ، آج نہیں تو، آج نہیں تو، مدینے کے خطے خدا تجھ کو رکھے غریبوں فقیروں کے ٹھہرانے والے۔ عزیزانِ گرامی، گالے کے چڑے نمے میں خار دینے، انہاں نو ساقی دے قدماں وچ بہن والے پرانے بادا خاراں دی بڑی عزت تے بڑا احترام، کیونکہ ہندوؤں کے لیے میں خانے کی ہر رسم عبادت ہوتی ہے، مرشد کو بھلا کر پیش نظر چہرے کی تلاوت ہوتی ہے، اور پھر وہ بندہ پیر نصیر صاحب کے بقول کہ یوں تیرے مصحف رخ پہ ہیں ہماری نظریں، شوق سے جیسے تلاوت کرے قرآن کوئی، جب اپنے شیخ کی بارگاہ میں بیٹھتا ہے تو پھر اس عقیدت سے بیٹھتا ہے،
پرانا کوئی بھی عقیدت مند ایسا نہیں جو اس درویش سے واقف نہیں، اور نئے جو آنے والے ہمارے قافلے کے ساتھی ہیں، ہمارے پیر بھائی ہیں، ان میں ہو سکتا ہے بہت سو کو یہ بات معلوم نہ ہو کہ یہ وہ شخصیت ہیں کہ جنہوں نے ساری زندگی انہی سیدوں کے قدموں میں جھاڑو دیتے ہوئے گزار دی. اب سفید جو بال ہیں یہ اس بات کی گواہی دے رہے ہیں کہ ساقی تیری نگاہ محبت کی خیر ہو، رونق سی آ گئی ہے دوبارہ حیات میں، اپنا سراب مل نہ سکا مجھے، کچھ ایسے سما گئے ہیں وہ میری ساتھ میں، ان کی وہ کیفیت ہے رنجن رنجن کر دی میں. عزیزہ نگرانی میری برات ہے درویش آستانہ عالیہ جناب محترم رانا فقیر حسین صاحب، سائیں فقیر حسین صاحب، سرکاراں بڑیاں سرکاراں دے خادم نے، اور سناخانی اے وے کہ اپنے لفظ جڑے نے اپنے دل دی عقیدت نہ تے اپنے ہنجواں دے نال پرو کے او تہاڈے سامنے پیش کر دے نے. محترم جناب رانا فقیر حسین صاحب، السلام علیکم سر جی، مجھے پڑھیا تو کام نہیں ہو رہا ہوں صلی اللہ میرے دل وچ
گلشن خستا میرے دیدے ڈھلے رہنے میرے دل وچ مرشد وسدا میرے دیدے ڈھلے رہنے پیڑا عشق دا سجنا تترنے نسبت جو بن کے قسم رب دی جو بن کے قسم رب دی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ بابا افضل شاہ مسجد کے شام صدقے تیرے مٹھنے نے بول بابا افضل شام صدقے تیرے مٹھنے نے بول شانہ رول اشر دے صدقے تیرے مٹھنے نے بول جے ہن رب نے نبھائی میری توبہ گواہی جے ہن رب نے نبھائی میری توبہ گواہی اپنا جان سپاہی میرے پاپ نہ بھو شردے دل جاوے نہ ڈول آقا تینوں چھڈ کے نہ جاواں
لکھ لے میرا نام اپنے قدماں دے کول لکھ لے میرا نام اپنے قدماں دے کول بابا افضل شاہ صدقے تیرے محترم جناب رانا صاحب سائیں فقیر حسین صاحب اپنے سائیاں دی بارگاہ دے اندر کی دتا ہے ذات دا انج کہہ لو عزیزاں نے کرانے پچھلے سادات دا گلدستہ جڑا ہے لہ چکیا ہے گلے گلشن سادات زیب مسند نشین آستانہ آیا دیا بارگاہ قادریہ نشہیہ چراغیہ تلیاں والا شریف جناب محترم صاحبزادہ پی سی جی ناصر علی شاہ صاحب متذلہ جناب محترم صاحبزادہ پی سی جی اسرار احمد شاہ صاحب جناب محترم صاحبزادہ پی سی جی اللہ دتا صاحب جناب محترم صاحبزادہ پی سی جی محمد اقبال احمد سرکار اور دیگر سادات اعظم تشریف فرما ہیں جدو سادات بیٹھے ہون تے درویش سبق دیندے نے کہ تک کے سیداں نو پخت جگا اپنا ذات سیداں دی کجبال ہوندی تک کے سیداں نو وقت نہیں زیادہ کچھ دوستاں نے اشارہ کیتا سی میں پابندی کر رہے ہیں مگر نہ اس حوالے دے نال بہت ساری باتاں کیتیاں جا سکدی ہیں مختصر ہے کہ تک کے سیداں نو پخت جگا اپنا ذات سیداں دی کجبال ہوندی انہاں سراں تے خزاں نہیں آ سکدی جنہاں سراں تے محمد دی آل ہوندی انہاں سراں تے خزاں نہیں آ سکدی جنہاں سراں تے محمد دی آل ہوندی امام زمانہ امام صادق سرکار امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ آپ اپنے ایک غلام دے نال تشریف لے جا رہے سن رستے دے وچ آپ نے دوران سفر ایک زمیندار دے کول قیام کیتا زمیندار نے اپنی بساط دے مطابق اپنی ہمت دے مطابق خدمت کیتی جس وقت سرکار جان لگے نا کہ وہ بندہ ہاتھ اٹھانے کے کھڑا ہو گیا کہنے لگا حضور ایک عرض کرنی ہے آپ نے فرمایا دسو کہنے لگا حضور میں بڑی محنت نال میں اس وقت بچپن چ نوجوانی چ سان جس وقت میں بڑی محنت نال بوٹے لائے پھل والے یہ بوٹیاں نوں جدوں پھل لگن دا وقت ہے میں بھی بوڑھا ہو گیا بوٹے بڑی اے بوٹے سک گئے نے تے اے تے مہربانی فرماؤ کہ دوبارہ اے بوٹے ہی ہرے ہو جانے باغ ہی ہرا ہو جائے تے چونکہ سید لجپال ہونے نے کسی دا احسان نہیں رکھتے آپ نے اپنے غلام نوں فرمایا لوٹا لینا پانی والا لوٹا پیش کیتا آپ نے وضو فرمایا وضو فرما کے کلولی جڑی ہے نا آپ کلی کرتے جاندے سن تے ہر درخت دی جڑ دے اوپر پانی پاندے جاندے سن اجے وضو پورا نہیں ہویا کہ درخت نہیں سارے باغ دا باغ ہی سر سبز ہو گیا اور تک کہ سیداں نوں وقت جگا اپنا ذات سیداں دی لگ پال ہوندی انہاں سید انہاں سراں تے قضا نہیں آ سکدی جنہاں سراں تے نبی دی آل ہوندی قبضہ کوثر تے جام تے سیداں دا اچھی جگ وچ ذات ہے سیداں دی سودا کرتے نہیں کبھی یہ دین والا پکی پکی گل بات ہے سیداں دی آج بھی سادات کے ہر گھر سے یہ آواز آتی ہے کہ نانا کے گھرانے والے ہیں ہم دین کو بچانے والے ہیں تب سیکھا ہم نے جھکنا ہے باطل کو جھکانے والے ہیں ہم لوگ تو لوگ کے نیتا پہ قرآن سنانے والے ہیں یہ سادات کے گھر سے آج بھی آواز آتی ہے کوئی عشق کے کان لگا کر سنے جسے مرزا ذوق نے کہا تھا نا کہ شکست دل کی صدا کو بھی کان سنتے ہیں دل ٹوٹن کی آواز بھی کان سنتے ہیں کوئی جو محفل ہستی میں ہوشیار رہے میں اپنے ہستی سے کوئی بندہ ہوشیار ہوئے تو سادات کے بارگاہوں سے یہ آواز آتی ہے کہ نانا کے گھرانے والے ہیں ہم دین کو بچانے والے ہیں کب سیکھا ہم نے جھکنا ہے باطل کو جھکانے والے ہیں ہم لوگ تو لوگ نیزا پر قرآن سنانے والے
वाले हैं, हम रेत के जर्रे जर्रे को कलमा भी पढ़ाने वाले हैं, इंसानियत को इंसानियत के को सारे हम लोग सिखाने वाले हैं। तुम कांटे बोते रहते हो, हम फूल उगाने वाले हैं। तुम कांटे बोते रहते हो, हम फूल उगाने वाले हैं। अरे जो लोग हुसैनी हैं सच्चे, वो मौला को मनाने वाले हैं। अरे तकबीर, हाजी अब्दुल रशीद साहब और उन्होंने साथी तशरीफ फरमाने से देखते मैं उन्हें गुजारिश करूंगा कि अपने खूबसूरत अंदाज से जरूर हयात इनत पेश फरमाएं और असि सारे गल के जेड़ा जिथे भी बैठा है होनी ते जागण दा वेला यार हुन सोना नहीं ये सुस्ती दा मजारा नहीं करना बैठ मुर्शिद की बारगाह में ऐसे जैसे बैठने का हक है पढ़िए सल्लल्लाहु अलैहि Yeah.
Oh.